بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینداں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو، بالکل فٹ فاٹ ہوسو۔ میݙی دلی دعا ہے کہ اللہ پاک تہاکوں ہمیشہ خوشیاں ݙیوے، تساں خوش رہو، آباد رہو۔ تے اڄ دا ولاگ چھوٹا جیہا شروع کریندے ہیں۔ تے تہاݙے دوستاں کوں ہک ریکویسٹ کرݨی ہے کہ اے جیڑھا میں ولاگ، اے میݙا بݨیا پئے، اے اڄ دا ولاگ کائنی، اے پہلے دا ولاگ ہے۔ اے میں پہلے اپلوڈ کیتا ہئی، لیکن اے وائرل کوئی نہیں تھیا ہئی۔ تے ہݨ اے دوبارہ اپلوڈ کریندا پیا انشاءاللہ۔ تے امید ہے کہ تہاکوں پسند آسی۔ تے دوستو، تہاکوں ہکو ڳالھ آکھݨی ہے کہ اے ویڈیو تقریباً 7 توں 8 ہزار بندیاں کول ویندی ہے، لیکن اوندے وچوں کوئی 100، کوئی 150 بندہ صرف کلک کریندے اور لائک تساں نہیں سے کریندے۔ ہݨ کیا آکھوں تہاکوں، بھرا ہیسے، اے تہاݙی مہربانی ہے، چلو ساݙے ویڈیو ݙیہدے ہیوے تاں 50 توں 60 ویو زیادہ زیادہ آ ویندن ویڈیو تے۔ چلو کہیں ویلے تاں اللہ پاک ساݙی سݨسی۔ چلو اے تہاݙی مہربانی ہے، تہاݙے دوستاں دی تعاون ہے، چلو کجھ نہ کجھ ساݙی ویڈیو ݙیہدے ہیوے، ساݙے نال پیار محبت کریندے ہیوے۔ تے اڄ تہاکوں میں تھوڑا جیہا اتھاؤں دا ماحول ہی ݙکھیساں۔ تاں کائنڈلی جیڑھے دوست ساݙے چینل تے آندے ہن، انہاں توں ریکویسٹ ایہو ہوندی ہے کہ او ساݙے چینل کوں سبسکرائب کرن۔ جیڑھے نویں بندے ہن، ویڈیو اچھی لڳے تاں، نہ لڳے تاں بے شک نہ کرن، کوئی فائدہ ہی کائنی وت ایویں سبسکرائب کرݨ دا۔ تے ٻیا سݨاؤ، ٹھیک ٹھاک ہو، خیریت؟ تے ایویں کیمرے دے نال ٻہہ کے اتھاں اساں ڳالھاں کریندے ہیں، او آہدن، کوئی ݙیکھے تاں او آہدن بھئی پاڳل تھی ڳئے، شاید کیمرے نال ایویں موبائل تے الیندا پئے، شاید اے پاڳل تھی ڳئے ہݨ۔ کوئی اے بندیاں اچ سینس ہے کوئی نہ، انہاں کوں کیا پتہ کہ او ہݨ ٻہہ کے کلھے موبائل نال نہیں ڳالھ کریندے پئے۔ ہݨ تقریباً 7، 8، 10 ہزار بندے کول اے ویڈیو پہنچسی تاں انہاں اچوں کئی دوست بھرا ہن جیڑھے مطلب کہ پیار محبت کریندے۔ تے تہاݙے دوستاں توں ہکو ریکویسٹ ہے، جیڑھے میݙے چینل تے میݙے سبسکرائب موجود ہن، او زیادہ توں زیادہ ویڈیو کوں واچ کیتا کرن، شیئر کیتا کرن۔ تے سݨاؤ، سب دوست مارکا ٹھیک ہو، خیریت ہے؟ بالکل۔ اے دوستو سرائیکی ولاگ ہے، ایندے تے زیادہ تر ویڈیو سرائیکی اچ اپلوڈ تھیندن۔ اردو ولاگ ہی ہن پئے، لیکن زیادہ تر جو زبان ہے مطلب کہ او سرائیکی زبان ہے۔ تے میں آکھیا تہاݙے نال چھوٹی جئی ویڈیو اڄ دی شیئر کر ݙیوں۔ امید ہے تہاکوں اے ویڈیو پسند آسی۔ تے ہݨ تہاکوں اڄ دی خوبصورت ماحول ہی ݙکھیسوں۔ تے اے جیڑھا میݙا ویڈیو بݨدا پئے، اے فرسٹ ولاگ ہے، فرسٹ ولاگ ہے، مطلب پہلے ولاگ اے میں اپلوڈ کیتا ہئی، لیکن اے وائرل کوئی نہیں تھیا ہئی، ایں وجہ توں میں دوبارہ۔ تے مائنڈ نہیں کرݨا، میݙی زبان کہیں کہیں ویلے اٹک ویندی ہے، کتھائیں آکھو بھئی اینکوں ٻولݨ دا طریقہ نہیں آندا، کوئی مسئلہ کائنی۔ ہلے نویں نویں یوٹیوب تے آئے ہیں، انشاءاللہ کوئی ماں دے پیٹ وچ سکھ کے تاں نہیں آندا، بس ایویں ڈائریکٹ یوٹیوب تے ہݨ آ جو ڳئے ہیں۔ تے انشاءاللہ کوشش ہے، انشاءاللہ اگر زندگی باقی تہاݙے نال توڑ چلسوں انشاءاللہ۔ کہیں ویلے ساݙی ویڈیو ہی وائرل تھی ویسی۔ تے اڄ دی ویڈیو میں آکھیا تہاݙے نال شیئر کر ݙیوں، چلو دوست بھرا سنگت ساتھ کوں ݙس ݙسا چھوڑوں بھئی۔ تے اے ویڈیو ہے اڄ دی۔ میکوں تقریباً چینل کوں سٹارٹ کیتے ہوئے 9 توں 10 مہینے تھی ڳئے، شاید اس توں اُتے ہی مہینہ کھن تھی ڳیا ہووے۔ تاں میں تہاݙے دوستاں دی سپورٹ دی وجہ توں میں آکھیا ہݨ چھوڑݨا کوئی نہیں، تقریباً 80 توں زیادہ ویڈیو اپلوڈ تھی ڳئی ہے ایندے تے۔ میں آکھیا ہݨ دوستاں دی فرمائش تے ہݨ چینل بݨا جو گھدے، ہݨ ایکوں توڑ انشاءاللہ پایۂ تکمیل تک گھن کے ویسوں، انشاءاللہ محنت کریسوں، کنٹینٹ اچھا بݨیسوں۔ جتنا اچھا کنٹینٹ ہوسی انشاءاللہ اتنی ویڈیو تہاکوں اچھی لڳسی۔ تاں امید ہے کہ تہاکوں اڄ دی جیڑھیاں ڳالھیں ہوسن، پیار محبت والے، او سمجھ آ ڳئے ہوسن۔ نہیں آئے تے وت تہاکوں سلام ہے بھائی جان، تساں ساݙے توں اچھے ہیوے، ساݙے توں وݙے ہیوے، ساݙے محترم ہیوے۔ تے ویڈیو بݨاوݨ دا مقصد ایہو ہے کہ میں آکھیا بھراواں نال چند ڳالھیں کر گھناں کہ صرف اڳے پچھے بس ایویں ابھے لمے دی ڳالھیں کریندا رہنداں، لیکن چلو میں آکھیا ٻہہ کے ہک زبردست جئی ویڈیو بݨا کے اپلوڈ کروں، تاکہ دوستاں کوں پتہ لڳے کہ بھئی کہ اے ڳالھ شالھ ہی کر گھندے کہ گونگا شونگا تاں کائنی۔ تے اڄ دی ویڈیو ایہو ہئی۔ اتھاں دوستو شور شرابہ ہے کوئی نہ، میں اپݨے کھیت اچ ایں ٹائم موجود ہاں۔ اُݙے چک اچ تے زیادہ تر شور شرابہ، ٻال شال شور کریندے رہندے نے۔ اتھاں ہݨ میں ٻیٹھاں تے اتھاں بالکل ہر طرف خاموشی ہے، بالکل نیڑے گھر ہی کوئی نہیں اتھاں، نہ کوئی شور شرابہ، بالکل پرسکون ماحول اچ ایں ٹائم میں ٻیٹھاں۔ میں آکھیا تہاݙے نال چند ڳالھیں شیئر کر گھناں۔ تے باقی ساݙے ویڈیو کوں شیئر ضرور کیتا کرو دوستو۔ تہاݙے شیئر کرݨ نال، تہاݙے لائک کرݨ نال تہاݙا کوئی نقصان نہیں تھیندا، تساں تاں پیکج اونہی لا گھندے ہو۔ ساݙا ایہو فائدہ تھی ویندے، ساݙی مطلب تھوڑی حوصلہ افزائی تھی ویندی ہے، بھرا ساکوں لائک کر ݙتے یا کمنٹ کر ݙتے، ساݙی ویڈیو کوں سبسکرائب یا شیئر کر ݙتے، ایہو کجھ تھی سڳدے۔ ہݨ ٻیا کیا آکھ سڳدے ہیں تہاکوں۔ امید ہے اڄ دی اے پیار بھری ڳالھیں تہاکوں پسند آئے ہوسن۔ تے کمنٹ اچ جیڑھے بھرا ویڈیو ݙیہدے پئن تے او کمنٹ ضرور کریسن تاکہ میکوں پتہ لڳے کہ بھرا دوست ویڈیو ٻیا اچھی توں اچھی بݨاوݨا کہ میں تہاکوں پیش کراں یا نہیں۔ میکوں کمنٹ اچ اپݨی محبت دا اظہار ضرور کریسو تے میݙی ویڈیو کوں لائک کریسو تے زیادہ زیادہ ویڈیو کوں واچ کیتا کرو دوستو۔ ٻیا سݨاؤ، سب خیریت ہے، ٹھیک ٹھاک ہو؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، آباد رہو، شاد رہو، ہمیشہ مسکراندے رہو۔ تے ہݨ میں تہاکوں اتھاں دا ماحول چیک کرانا، ماشاءاللہ کافی خوبصورت اتھوں دا ماحول ہے، زبردست ماحول ہے، ٻہوں زیادہ خوبصورت ماحول ہے۔ ہݨ دوستو تقریباً ہر طرف گرین ہی گرین ہے، کیونکہ ہݨ سردیاں دے موسم وچ تہاکوں آپ کوں پتہ ہے کہ ہر طرف گرین ہے، سبزہ ہوندے پیا، ٻہوں زبردست ہوندے پیا۔ تے ہݨ انشاءاللہ میں تہاکوں اتھوں دا ماحول ہی ݙکھیساں۔ تے اڳوں ولا جیڑھے ویلے گرمیاں آ ویندن، گرمیاں جیڑھے ویلے دوستو آندن تے ولا تہاکوں پتہ ہے کہ سبزہ وغیرہ ختم تھی ویندے۔ کہ میکوں ایویں محسوس تھیندا پئے تساں بور تھیندے ہوسو، تساں آکھسو پتہ نہیں کیا بورنگ ویڈیو ٻہہ کے بݨا چھوڑی ہے تے نہ کوئی ایندے وچ انٹرٹینمنٹ والی کوئی ڳالھ ہے، نہ ویڈیو ہے، نہ کجھ ہے۔ چلو کوئی نہیں، معذرت چاہندے ہیں اگر ویڈیو تھوڑی لمبی تھی ڳئی ہے تاں یا تہاکوں پسند نہیں آئی ہے، واتی معذرت چاہندے ہیں تہاݙے کولوں۔ تے امید کرینا کہ اڄ دی اے چھوٹی جئی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ تے ہݨ میں تہاکوں اتھوں دا ماحول چیک کرانا۔ اتھاں دوستو تقریباً 1 ایکڑ رقبہ ہے پیا ساݙا۔ ایندے وچ ماشاءاللہ خود اساں کاشت کیتے، خود سارا کجھ محنت کر کے انہاں دی ویڈیو وی اپلوڈ کریندے رہ ویسوں زندگی باقی، تے باقی ٻاہر آلیاں سارے نظام تہاݙے نال شیئر کریسوں۔ ولاگ چینل ہے پیا، ولاگ چینل دا مطلب اے ہوندے کہ مطلب جیڑھی وی انٹرٹینمنٹ والی ویڈیو ہووے، مطلب او یوٹیوب تے اپلوڈ کیتی ونڄے۔ تے اڄ دی ویڈیو کریندے تہاݙے نال شروع۔ تے جیڑھے دوست کائنڈلی ساݙے چینل تے نویں ہن، او چینل کوں سبسکرائب کر گھنن، لائک کر ݙیون، شیئر کر ݙیون۔ تے ہݨ میں تہاکوں اتھوں دا ماحول چیک کرینا، ٹھیک ہے۔ جیڑھے دوست ݙیہدے پئے ہوسن، کجھ کھلدے پئے ہوسن، کجھ آکھسن پاگل ہے، پتہ نہیں کیا ہے، اینکوں کیا تھی ڳئے۔ کوئی نہیں، اے تے چلدا رہ ویندے، نظام ہے دنیا دا، ہر کوئی ڳالھیں کریندا رہ ویندے، کوئی مسئلہ کائنی۔ تے انشاءاللہ اساں محنت کریسوں، ویڈیو اپلوڈ کریندے رہ ویسوں، انشاءاللہ کݙاہیں نہ کݙاہیں ساݙی محنت رنگ لیسی، ضرور لیسی، اللہ پاک اوں محنت کوں رنگ لیسی۔ تے ہݨ ہک ٻیا چھوہر ہے پیا، او وی میݙا کزن ہے، او وی یوٹیوبر ہے، اوندے ہک دی جا تے ݙو یوٹیوب چینل ہن۔ تے او وی میں تہاکوں شیئر کریساں کئی وار۔ تے فی الحال تساں میکوں سپورٹ کرو، انشاءاللہ جتنا زیادہ تہاݙا سپورٹ ہوسی، انشاءاللہ اتنی زیادہ میں تہاݙے واسطے، جتنا سپورٹ تساں زیادہ کریسو، وت میݙے اندر اتنا زیادہ جذبہ پیدا تھی ویسی بھئی کم کرݨ دا، محنت کرݨ دا۔ اچھی توں اچھی آہدن، جتنا زیادہ کم کریسو، اتنی زیادہ محنت دا پھل ملسی تہاکوں۔ تے تمام دوستاں کوں ہکو گزارش ہے کہ کائنڈلی ساکوں سپورٹ کیتا کرو۔ تے تہاݙے سپورٹ کرݨ نال تہاݙا تے کجھ نہیں ویندا، ساݙی کافی حوصلہ افزائی تھی ویندی ہے۔ ایں واسطے میں ہک لمبی چوڑی بورنگ ویڈیو بݨائی ہے۔ تے بورنگ ہی ہوسی، ٻیا کیا ہوسی۔ ہݨ میں ٻہہ کے اتھاں ڳالھیں کریندا پیا، ہݨ آسے پاسے کوئی ݙیکھسی، آکھسی پتہ نہیں کیا تھی ڳئے، تاں ٻہہ کے ایویں لڳا پیا اپݨے سر تے۔ تاں ٻیا ٹھیک ہو، خیریت ہے۔ تے ہݨ میں تہاکوں اتھوں دا ماحول ݙکھینا سارا، بالکل ایویں زبردست ماحول ݙکھیساں انشاءاللہ۔ تہاکوں خوش آسی، دل خوش تھی ویسی۔ ہک واری تساں گرین سبزہ ݙیکھسو، تساں آکھسو کہ زبردست ویڈیو ہے۔ تے ساݙے کول دوستو الحمدللہ یوٹیوب تے جتنے وی چیزاں اپلوڈ تھیندیاں ہن، سافٹ ویئر، ایڈیٹنگ والے، تھمب نیل والے، جتنے سافٹ ویئر ہن، الحمدللہ او سارے پرچیز کیتے ہوئے ہن۔ اے عام سافٹ ویئر کائنی جیڑھا وی پلے سٹور توں گھن کے تے جناب اساں انسٹال کر کے تے اوندے توں ویڈیو ایڈیٹنگ۔ اے اچھی توں اچھے مطلب کہ پیسے ݙے کے تے ولا او سافٹ ویئر اساں گھندے ہیں، ایویں نہیں ایندے تے ایڈیٹنگ کریندے۔ الحمدللہ تہاݙا ایویں سپورٹ رہ ڳیا تے انشاءاللہ اڳے وی اچھا توں اچھا ویڈیو بݨیسوں۔ تے ویڈیو بݨاوݨ واسطے ساݙے کول گیجٹس جیڑھے ہن او آلریڈی ہن پئے، مطلب جیڑھے ہوندن ٹرائی پوڈ وغیرہ یا جیڑھے مطلب کہ ایندے وچ یوز تھیندن او سارے ہن پئے۔ تے ہک ٻئی ویڈیو میں بݨیساں، تہاݙے کمنٹ آوݨے چاہیدے ہن۔ انشاءاللہ جتنے زیادہ تہاݙے کمنٹ ہوسن، جیڑھا بھائی جیڑھی شے تے آکھسی ویڈیو اوندے تے بݨا ݙیساں۔ تے ہݨ تہاکوں میں اتھوں دا ماحول چیک کرینداں۔ تاں ڄلو دوستو۔ ایں جا تے دوستو ٻہہ کے میں ویڈیو بݨائی ہے، تے تساں مائنڈ نہ کریسو۔ تہاکوں ہݨ میں ڄل کے خوبصورت تے اچھا ماحول ݙکھینا اتھاؤں دا، زبردست ایویں۔ میں کہا تساں یاد کریسو۔ تساں دوست کمنٹ ضرور کیتا کرو، لائک کیتا کرو، اچھے اچھے کمنٹ کیتا کرو تاکہ ساݙی کافی زیادہ حوصلہ افزائی تھی ونڄے۔ اے دوستو، ساݙا رقبہ ہے سارا، تہاکوں میں سارا ماحول چیک کرینداں۔ ہالے تقریباً ٹائم 11:30 توں اُتے تھی ڳئے، لیکن تہاکوں میں ݙکھینا۔ اے ݙیکھو، پاݨی ہالے سبزی دے اُتے موجود ہے پیا۔ سو پہلے تقریباً پنج چھی ݙینہواراں پہلے کافی زیادہ بارش تھیندے رہ ڳئے، جیندی وجہ توں مطلب کہ ٹھنڈ زیادہ تھی ڳئی ہے۔ ہݨ دوستو دھپ ماشاءاللہ کافی زیادہ نکلدی پئی ہے، ݙو ترے ݙینہوار تھی ڳئے، کافی زیادہ دھپ ہوندی ہے، تھوڑی بہتی نہیں ہوندی، بہت زیادہ دھپ ہوندی ہے پئی۔ تے ہݨ میں ایں ٹائم دھپ وچ کھڑا تھیاں۔ اتھاں فیس میݙا کلیئر نظر آندا پیا ہوسی، امید کرینا۔ تے ہݨ تے میں اتھاں کھیت وچ ایں ٹائم موجود ہاں۔ اتھوں ہݨ ویڈیو اپلوڈ کرنی ہے۔ اُݙے میݙے چک ہے جتھاں میں رہندا، اتھاں بالکل سگنل نہیں آندے۔ اتھاں ہݨ انشاءاللہ ویڈیو ہی اپلوڈ کریندے ہیں۔ اڄ شامی اپلوڈ تھی ویسی، امید ہے تہاکوں اے ویڈیو پسند ہی آسی۔ تے ہݨ گرمیاں ہے دوستو، اتھاں کافی خوبصورت ماحول ہوندے پئے، بور ہی لڳا پئے، اتھاں نہاندے ہیں گرمیاں ہے تہاکوں۔ اتھاں دوستو پتہ کائنی میݙا فیس ہی کلیئر آندا پئے یا کوئی نہیں، کیونکہ فیس کلیئر آوݨا اے ضروری ہوندے ہر چیز وچوں۔ اتھاں تھوڑا تھوڑا کلیئر آندا پئے، امید کرینا۔ تے دوستو ہݨ میں ویڈیو اپلوڈ کرینا، ویڈیو اپلوڈ کر کے تاں ہݨ میں ونڄݨے کہیں ٻئی جاہ تے، اتھاں دا ویڈیو بݨاوݨے۔ تے اڄ دی ویڈیو دوستو کرینے اتھاں ہی ختم۔ اگر تہاکوں ویڈیو ساݙی اچھی لڳی ہووے تاں ضرور کمنٹس کریسو، لائک کریسو، سبسکرائب کریسو تے ساݙی ویڈیو کوں شیئر ضرور کریسو۔ انشاءاللہ اڳے توں زیادہ اچھا توں اچھا کنٹینٹ بݨا کے تہاکوں پیش کریسوں۔ امید ہے تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ تے اڄ دی ویڈیو کرینے اتھاں ہی ختم۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳی ہووے تاں ہک لائک ضرور کریسو۔ ملدے ہیں انشاءاللہ اڳلی نیکسٹ ویڈیو وچ۔ میکوں ݙیو اجازت، اپݨا بہت سارا خیال رکھیسو، دعاواں یاد رکھیسو، بہت سارا پیار، اللہ حافظ۔ ہر طرف دوستو سنسان علاقہ ہے بالکل، کوئی شور شرابہ، کوئی آواز کائنی اتھاں، بالکل پرسکون ماحول ہے۔